اوئے ہوئے ہوئے۔ ول کیا سین بݨدے؟ فی الحال کیتے اجازت، اللہ۔ اللہ تے۔ ساکوں وی مزہ آئے، ٹھیک لڳے سب۔ سونے دا سکہ تاں نہیں؟ اے چیک کرو ویور۔ ہوئے ہوئے ہوئے۔ مار دے ٹپ۔ ویور السلام علیکم، امید کریندا سارے ویرا خیر خیریت نال ہوسو۔ اڄ ہک سارے نویں چھوٹی جئی پیاری جئی خوبصورت جئی ولاگ دے وچ خوش آمدید پیار آدھی زبردست ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے چینل کر کے لائک، سبسکرائب تے شیئر۔ ول سٹارٹ کرݨ آدھی بڑی جئی مزیدار جئی ویڈیو۔ 3 the time ہے، سجھ سر تے کھڑے تے ایسی گرمی، ٻاہر نکلݨ دا وقت، مطلب گنجائش کائنی کہ بندہ ٻاہر ٹر گھنے۔ لیکن تہاݙے بھرا جواد حسین، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اصغر صاحب۔ وعلیکم السلام۔ اے تیاری کیتی کھڑن کتھوں دی؟ کیا؟ تیاری کیتی کھڑو ویور۔ جواد صاحب، جواد صاحب تہاکوں ݙسیسن ڈیٹیل۔ ایسی دھاوݨ دا پروگرام ہے کہ جا ڳولیندوں جتھاں کجھ ملے دھاوݨ کیتے۔ دھاوݨ کیتے کیا ملدے؟ ڄلدے پیوں ویور کوئی بور دی تلاش دے وچ، جیویں کہ تہاکوں پچھلے ولاگ دے وچ آکھیا، میں تہاکوں دیسی سوئمنگ پول ڳول تے ݙکھیسوں، ہک چھوٹا جیہا سوئمنگ پول جیندے وچ انجوائے کرݨ دا طریقہ تہاکوں ݙسیسوں۔ باقی ڄلدوں، اڄ بائیک جواد صاحب آئی کھڑی ہے نا؟ جی، جی۔ بائیک ہے پئی، ڄلدوں تتا ویلے کنفرم کائنی کہ کتھاں بور چلدا پئے تے کتھاں کائنی چلدا پئے۔ فرسٹ آف آل بور ڳولݨے، او وی اچھے سارے لیول دے مطابق آلا۔ تیݙا لیول کتھاں کتھاں ہے؟ جواد صاحب، کیڑھے لیول the bore تیکوں پسند ہے؟ کتنا کھلا ہووے، کتنا مطلب نظام ہووے اوندا؟ دیسی بندے سے جیڑھا مل ونڄے دھاوݨ۔ مطلب صرف پکا کھاݙا ہووے۔ پکا کھاݙا ہووے۔ صرف او جیڑھا ریتلا ہوندا ہے نا، جیندے وچ بندہ دھاوݨ کنوں زیادہ ہتھوں میلا تھی ویندے، او بور نہ ہووے۔ باقی ڄلدوں، ڳولیندوں، کیا سین بݨدے، ول ملدوں۔ جواد صاحب اپݨا منی ولاگ سٹارٹ کیتی کھڑے، ول اڳوں تے انشاءاللہ انجوائے کرویندوں تہاکوں۔ فی الحال کیتے اجازت، ونڄݨ کنوں پہلے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ انشاءاللہ مزہ آسی، انجوائے کریسو۔ اڄ the routine تہاکوں شیئر کریندے پیوں۔ تاں ملدوں فی الحال کیتے۔ گرمی کوں اے کیویں ختم کرݨ واسطے جدوجہد کیتی ہوندے، چیک کرو۔ گرمی کوں گرمی دے وچ ختم کرݨ دا پئے۔ تساں، اشی صاحب، ہک شہادت ملی ہے پہلی کہ بور چلدا پئے، 24 گھنٹے آن ہوندے ݙینہہ دا۔ اشی صاحب، ݙینہہ دے پورے 24 گھنٹے آن ہوندے، اے کیا چاہی ودی؟ ہاں؟ کپڑے پساواں۔ اے اتھائیں بدلیسیں تازہ۔ ہاں۔ ݙکھاواں ٹروزر۔ کہیں نہیں، اوترا تے لنگا ہے۔ ݙکھاوݨ تاں ہے۔ ݙکھاوݨ۔ ٹروزر اتھاں ایویں اوترا تے لنگا پا کھڑسیں۔ ہاں۔ ݙکھا تاں سہی، متاں ایویں برانڈ پروموشن واسطے بھیج ݙیوے، سیمپل بھیج ݙیوے، آکھے ارشد صاحب کوں چیک کرواویں تے پواویں تاکہ ساری مارکیٹنگ اچھی تھیوے۔ ݙکھا میکوں۔ کجھ نہیں، توں لوڑ نہ مار، میکوں ݙساؤ کیا دو، گرمی تھی۔ سین اے ہے فی الحال کوئی بور دا انتظام کائنی۔ میکوں کتھ کتھ سݙے وے؟ یار، تیں آخر نال نال ساݙے نال ڄلݨے نا، جتھاں کہ اساں بور ڳولیسوں۔ اچھا، ڄلو ڳولو سواری، اینوں سٹارٹ مارو۔ سواری ہے کھیلا کہ اوندے وچ تیل پواوݨا پوسی تیکوں۔ میں چلا تے پڑنے میں پواوݨا پوسی۔ پچھوں تاں بس ہے نا، آخر 50، 100 دا کوئی تھوڑا بہت نظام کرݨا پوسی۔ تساں ڄلو، میں تے اشی ٹردے آندے پئے، ڄلو تساں۔ آندے پئے ٹردے۔ اساں ویندوں بور دے ݙو، ولا تساں ݙو چلو پئے ٹردے۔ ٹھیک ہے جی۔ کت بݨ ویسی، بور نہ ملیا تاں ولا واپس۔ بور، ارے ݙیکھ، تساں حالی اتھیں ٻہو اشی۔ اساں ٻیٹھے تھے۔ اساں ویندوں بور چیک کریندوں۔ ولا موٹر سائیکل ہے کہ پیا تساں ولا او چھکی ہوئے۔ کیڑھا ہے پیا؟ پہلے او موٹر سائیکل والے کوں آکھاں، موٹر سائیکل اتھیں کھڑا ونڄے، ولا ونڄے۔ ایویں نہیں۔ چلو میں موٹر سائیکل اتھوں چھک تے تیݙے حوالے کر۔ چابی چاوا موٹر سائیکل تے۔ ہاں، اتھیں کھڑو۔ میں جواد ڄلدوں، اگر ݙیکھدوں بور چلدا پئے، کیونکہ ݙوہیں دا تیل نہ ٻل ونڄے، 500 روپے لیٹر تیل ہے۔ ونڄݨا پئے ویسی۔ یار، نہ چلیا پئے، ولا ولݨا پووے تاں، اے تھوڑی جئی۔ کجھ نہیں، ڳالھ سݨ لے۔ اللہ خیر کرے۔ کال کرائے پہلے ونڄے، اگر اُݙے نہ ہووے تاں آخری چکر گودام تے لئی آوے، ولا آوے۔ چلو، ݙیکھدوں اساں چیک کریندوں، ہیندے حوالے کریندوں موٹر سائیکل، ول ملدوں فی الحال کیتے۔ اجازت ݙیو۔ نندر اٹھائے، اے جلدی جلدی بائیک چھک تے ٻاہر پڄ، ٻاہر بندے تیݙی انتظار کھڑن، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ انہیں کوں چا تے آوݨے پیا جلدی جلدی۔ ویور، او آ ڳئے بائیک تے، ݙیہدوں کیڑھا بور چلیا پئے، کیڑھا نہیں چلیا پیا۔ ول آ تے انہیں کال کریندوں، ݙسیندوں، ول ملدوں فی الحال کیتے۔ لیے ہک بور ملیے، لیکن اتھاں کے دھونے ٻیٹھن بزرگ کپڑے، تاں انہیں آکھے بعد میں تھوڑی دیر ویٹ کرو، ول بور ایزی تھی ویسی، ول تساں دھاں گھنے۔ تاں تھوڑی دیر انتظار کریندوں، کھاݙا اچھا ہے، چھاں تے انجوائے والا فل ماحول ہے، تاں ݙیہدوں ول کیا سین بݨدے، روٹین ݙسیسوں، فی الحال کیتے اللہ حافظ۔ فائنلی بور ایزی تھی ڳئے، اماں جیڑھی کپڑے دھو تے لنگھ ڳئی ہے۔ تے ارشد صاحب پہلی ڈبکی مریندے پئے نگری ہے۔ ہوئے ہوئے ہوئے۔ مار دے ٹپا۔ چل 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 چل۔ مزہ آئے ارشد صاحب۔ پہلی ڈبکی تے سکون ہے۔ اصغر صاحب، کیا صحیح ہے؟ ٹھنڈا پاݨی ہے یار، آ جاؤ۔ جیڑھے ویلے چھاں ہووے تے تلے خوبصورت ٹیوب ویل چلدا پیا ہووے، ول الگ ہی چس ہے۔ میرا شاگرد ہی کوں وی گھدی ایسے، کیونکہ اے ساݙے ہݨ نال چلسی، کیونکہ آہستہ آہستہ اے وی ٹرین تھیوے نا جواد صاحب۔ اے وی ٻاہر اندر اتے تلے ݙیکھے جو بھئی کیویں نظام چلدے۔ باقی خیر، تھوڑا جیہا دھاں گھنوں، ول ملدوں، فی الحال کیتے اللہ حافظ۔ چل آفتاب، چل، چل، چل۔ یار، ایک ریل شوٹ کرواوݨی جواد دی، پہلے تاں ویڈیو شوٹ کروں میں پہلے۔ میں کیا تو شوٹ کر جا۔ شوٹنگ وغیرہ کرݨ توں بعد، کجھ انہیں دیاں پکس آئی فون دے نال گھنݨ توں بعد، میں ہوئے کھڑا پورے دا پورا، اے دھاں دھاں تے تھک پن۔ ہݨ آہدن ٹٻی مارݨ دا دل نہیں کریندا۔ ارشد صاحب، پارہ کتی تے کھڑے حالی؟ 30 تے۔ 30 تے آ ڳئے، گھٹدا پئے ہولے ہولے۔ چلو ول وی ٹھیک ہے، میں آکھو دیسی اے سی۔ دیسی اے سی کنوں اے چیز کم کائنی۔ باقی خیر۔ اے سی کنوں زیادہ چنڳا ماحول ہے۔ ہے چنڳا ماحول۔ لیول ہے۔ قدرت دا اپݨا ہی مزہ ہے۔ باقی خیر، دھاں گھنوں، ول ملدوں، فی الحال کیتے اللہ۔ فائنلی تہاݙا بھرا ہݨ ویندا پئے اندر۔ ݙیکھدوں کیا سین بݨدے۔ تھوڑا جیہا اساں وی 40 کوں 30 تے آنوں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے یار۔ ایک فوٹو وی ݙے چیک پاس ویڈیو۔ اے ہے ولیج، اے ہے بور، تھوڑا جیہا اتھوں دا شوٹ گھنݨ آیا، اتے چڑھ تے، لیکن اے چیز میکوں ݙریندی کھڑی ہے، ݙیکھو کے جیڑھا ہول ہے، وچ پتہ نہیں خالی ہے، وچ کجھ ٻیٹھی ہے، کہنا تاں ڄلدوں تلے، ہک ݙو شوٹ گھنݨے ہن، ویڈیو شیڈیو بݨاوݨے ہن، او بݨا گھدے، ڄلدوں تلے، بندہ چوکھی شے دی مار ہے۔ اتھوں ایسے گرمی ہے، کافی گرمی ہے، 45 ڈگری سینٹی گریڈ چلدا پئے۔ اساں دھاوݨے ہیں تے دھاوݨ توں بعد ساری جیڑھی اندر دی جو تھوڑی بہتی گرمائش ہے، او ختم تھی ویسی۔ بٹ او تھی ڳئے۔ جس جتنی ساکوں ایندی ضرورت درپیش ہئی اس ٹائم، اتنی اساں ایندا یوز کائنی کیتا۔ ہک اتنی چیز دا مار ہے انسان کہ گرمی، گرمی لئی ٻیٹھا، صرف ہک ڈبکی توں بعد ول اوندا دھاوݨ تے دل نہیں آندا۔ ہݨ کیا کریندا کھڑے؟ دھپ لویندا کھڑے۔ ارشد صاحب، ایسا کیا تھئے کہ اچانک تہاکوں دھپ لواوݨی پئے ڳئی ہے؟ کجھ کائنی تھیا، رڄ ڳئے تھے دھاں تے۔ دھاں تے رڄ ڳئے کہ انہیں لڳ ڳئی ہے سردی۔ اچھا، آفتاب صاحب، تہاکوں وی سردی لڳ ڳئی ہے؟ سردی نہیں لڳی، بس دھاں گھدے تھے، جسم اندر ٹھڈا تھی ڳیا کوئی۔ دل ہݨ نہیں آہدا پیا بور دے اندر انٹر تھیوݨ دا، کیونکہ جیڑھے پپلاں دی چھاں ہووے ٹھڈی ٹھڈی، خیر پپل تاں نہیں، سہانڄݨیاں دی چھاں ہووے جس ٹائم تے ٹھڈا ٹھڈا ماحول ہووے، ول تھوڑا جیہا انسان جلدی بھریج ویندے۔ باقی خیر، چند ہک منٹ ہن، اے وی انجوائے کر گھنو۔ ول ملدوں، فی الحال کیتے اللہ حافظ۔ شے تلوں لدھی ہے ساکوں، کیا ہے؟ ارشد صاحب، ݙکھا ہاں چیز، کیا ہے؟ سونے دا سکہ تاں نہیں؟ اے چیک کرو ویور، 5 روپے ہے سونے دا سکہ۔ میں کیمرہ چا تے آ ڳیا، میں کہیا اڄ بس کوئی چیز لدھی پئی ہے۔ بلبلے، بلبلے، کھڑو ہک منٹ۔ ہوا نہیں نکلدی۔ بندہ ٻݙ ڳئے۔ بندہ ٻݙ ڳئے، ہوا نہیں نکلدی۔ باقی خیر، موبائل سارا تھوڑا ادرا چندرا۔ کوئی فنگار ونڄ پئی تاں اساں خوار تھی ویسوں۔ The end, جیڑھا کوئی سوچ تے ہاسے، الحمدللہ، او تکمیل تھئی ہے۔ اتھوں کر ولے ویندے ہاسے، لیکن قسمت نے ساکوں کھڑائے، اے ترے لنگھ ڳئے ہن۔ ارشد، آفتاب، اصغر، موٹر سائیکل چھک تے لنگھ ڳئے ہن کہ یار بور تے عورتاں ٻیٹھن، نہیں دھاوݨ ݙیندیاں۔ بٹ خیر، کھڑے سے، تھوڑا جیہا ویٹ کیتے سے، صبر دے نال ہر چیز ملدی ہے۔ تاں خیر، اتھاں کے تھوڑے دھاوݨا مل ڳئے، کہیں ٻی جا توں دھکے کھاوݨ دے باعث۔ اڄ پہلی دفعہ زندگی دے وچ اساں بور دا سوچ تے آئے سے تے الحمدللہ ساکوں بور کیتے چلیا ہویا ٹائم تے ملی ہے۔ نہیں تاں اڄ تک ساݙی قسمت ایسی نہیں بدلی، کیونکہ اڄ اساں گھدی ودے سے آفتاب حسین کوں، the first time ہے ایندا ساݙے نال ایں پکنک دے اتے، یعنی کہ ساݙی چھوٹی موٹی پکنک ہے، ایندے اتے فرسٹ ٹائم ہے نا آفتاب دا۔ کیویں لڳی آفتاب دے نال اڄ اے پکنک منا تے؟ بہت خوبصورت لڳے۔ مزہ آئے۔ آفتاب صاحب، تہاکوں کیویں لڳے انہیں نال لا تے؟ ساکوں وی مزہ آئے، ٹھیک لڳے سب۔ ٹھیک لڳے، چس آئی ہے۔ جی۔ تھوڑا سکون ملے، جسم کوں قرار ملے۔ جسم ٹھڈا تھی ڳئے۔ ہݨ جیکوں ٹھڈا کیتے سے نا، ہݨ ولا اوکوں ہیندے سامݨے گرم کریندے کھڑوں۔ اے ہے وے ساݙا حال۔ چلو یار، چھاند دی کھڑو، چلو تھوڑا جیہا اندر اے سی تاں چلے کھڑا۔ باقی بندے ٻئے آ ڳئن، فی الحال کر ݙیسے اینڈ۔ ول ݙیہدوں کیا سین ہے؟ ڄلوں یا اینڈ ہے؟ ادھا ایک گھنٹہ، ادھا ایک گھنٹہ دا سارا تے اینڈ ہے۔ کیا وجہ؟ باقی ڄلدوں، ݙیہدوں ول اڳوں دا کیا سین بݨدے، فی الحال کیتے۔ ویور، ڄلدے پیوں، ہݨ گݙیاں ریڈی ہن، تاں ارشد صاحب میرے نال ہے۔ میں ریڈی ہاں، توں شوٹ کر ہک ریل۔ تاں آفتاب صاحب، تہاکوں کیویں لڳے اتھاں کے رات کم کر تے؟ مزہ آئے؟ مزہ۔ اے صرف تھوڑا جیہا ویڈیو ولاگ شوٹ کرویندا پیا میں کہ تھوڑا جیہا ولاگ ہی چلیا ونڄے تے ویڈیو وی شوٹ تھی ونڄے۔ باقی خیر، اڄ دا چھوٹا جیہا ولاگ کیویں لڳے، اینڈ کرنی کریندا پیا، گھر ڄلدا پیا۔ اتھوں دا کیویں لڳے، اے تھوڑا جیہا بور شور تے تہاکوں دھاں دھاں دا ݙیکھ تے کیویں انجوائے اساں کیتے، چس تہاکوں آئی ہے یا کائنا، اے ضرور کمنٹ ݙسائے۔ باقی گݙیاں ریڈی ہن، ڄلدوں گھر، ول ملدوں، فی الحال کیتے اللہ حافظ۔ سرائیکیاں دی مثال ہے، جتھوں دی کھوتی اتھے آ کھلوتی۔ جیویں ڳئے ہاسے نا، ہݨ اوویں آ تے کھڑے سے، بلا دل دا کھڑے جو بھئی ونڄوں دھاں۔ نظردے کیندے کھڑے، پتہ نہیں اوپر پچھوں سجھ ہے یا ہی کولوں۔ ایویں اصغر صاحب، ہݨ کیا حالات ہن؟ کیا حالات ہن؟ گرمی ولا لڳ ڳئی اندے ہوئے۔ ولا دل آہدا کھڑے ونڄوں دھوں۔ ولا دل آہدا کھڑے ولا ونڄوں۔ لیکن اے قدرت دا نظام ہے بھئی، اگر کوئی گرمی ہے تو اوکوں تساں فیس کرݨے اور ہر صورت کرݨے۔ بالکل۔ ہاں، کوئی او کائنی دے وچ کوئی میں اس ٹھڈ، ہاں، امیر بندہ یار ہوندے اے سی لوا گھندے۔ ہݨ اے امیر بندہ نال ٻیٹھے ساݙے اے سی لوائی کھڑے۔ اساں غریب بندے۔ ولا ویسوں پکھے دی تتی ہوا جھلیسوں۔ جیویں اے رت پی تے آئے سے اتھوں موٹر سائیکل دی تتی لو، اوہا ولا ونڄ تے گھر جھلیسوں۔ ہیکوں وائرل کرو، اللہ دا واسطہ وے، کوئی پیو ݙاݙے دا واسطہ وے، ہیکوں وائرل کرو چا۔ تہاکوں تہاݙے نانے دا واسطہ ہے، ہیکوں وائرل کرو چا، کیویں جی؟ ہاں۔ ساݙا یار چھوہر ہے، نکل ویسی کوئی، اے رجب بٹ، اے رجب بٹ کیا ݙیندے تہاکوں؟ پیسے چا ݙیندے؟ اوکوں لائک کریندو، سپورٹ کریندو، ہر شے کریندو۔ غریب بندے کوں سپورٹ کیتا کرو۔ غریب بندے کوں سپورٹ کیتا، مڈل کلاس لوگوں کوں سپورٹ کیتا۔ خدا دے بندے، اللہ تہاکوں چاوے، سپورٹ کرو چھوہر کوں۔ باقی ہن ٹائم اکھیں یقین رتن، آفتاب صاحب دیاں، اصغر صاحب دیاں، ارشد صاحب دیاں، تے ناری جواد صاحب دیاں۔ باقی خیر، ڄلدوں، ݙیہدوں کیا سین ہے۔ 4 the time ہوئے کھڑے، کم از کم 5 وڄے تاں ہا۔ بس یار ٹھیک ہے، ڄل سمدوں، چاہ بݨوا تے پیندوں ڄلدوں۔ باقی گرمی کوں گرمی نال مریندوں۔ گرمی، گرمی۔ فی الحال کیتے ݙیو جی اجازت، چینل کوں کرو چا سبسکرائب، کیونکہ اڳوں the routine مزیدار تھیوݨ والی ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہݨ کھیݙے سے لڈو the game. 70۔ اے ݙو کھڑے ہن ہریے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جواد۔ تے ہݨ کلفی دی تھیندی پئی ڈسٹریبیوشن۔ جواد صاحب کیا لڳدے؟ کھویندن یا؟ جی ہاں۔ ڄلدے پئے ہو؟ ڄلدوں، ول ݙیہدوں کیا سین بݨدے۔ فی الحال کیتے اجازت۔ اڄ یار ہک تاں ولاگ لاسٹ رات دے مڈ دے وچ اینڈ کریندا پیاں، because کوئی سرکمسٹانس ایسے آ ڳیا کہ جیندی وجہ توں میرے کوں ولاگ رات دا اینڈ کرݨا پئے ڳیا۔ باقی اڄ دی ڈیلی روٹین تہاکوں اچھی لڳی ہووے تو چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال کیتے اللہ۔